السلام علیکم دوستاک، ای اسہ گر نمے پدا بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کھیازئی، NAWAB KIAZAI۔ اور ہندن کہ نم چارے کہ نن اسہ ایڈجیکٹو نا سیریز اس شروع کرینن اور دا درے ایڈجیکٹو نا ششمیکو ویڈیو ءِ، یعنی کہ ششمیکو سبخ ءِ۔ اور اینو نا سبخ ٹی نن خوانن ڈگریز آف کمپیریزن۔ تو داسہ عام طور پر یعنی کہ ارا گڑا نا کمپیئر کننگ مریک یا ارا بندغ نا کمپیئر کننگ مریک، تو اوفک یعنی کہ کل آن کامن یعنی کہ عام انگا کمپیریزن ہندادے کہ مثال کے طور پر ای پاوہ، He is taller than me، یا I am shorter than him، یا گڑاسے نا مریک، This room is larger than that room۔ ٹھیک ہے، دا مریک سادہ غا یعنی کمپیریزن۔ لیکن مسئلہ ہمو ٹائما مریک کہ ہرا ٹائما اسہ گڑاسے نا ایلو گڑا تون موازنہ مریک، ولدا او گڑا تا تعلق پین ارا گڑا تون ءِ۔ سمجھ ٹی بس؟ گڑا دافتا سمجھنگ بھاز ضروری ءِ کہ ہرا ٹائما اسہ گڑاسے پین گڑاسے تو منسلک ءِ، ولدا اونا موازنہ اسہ پین گڑاسے تو مریک، او پین گڑاسے تو منسلک ءِ۔ ٹھیک ہے؟ ہنداٹی پارہ مثال کہ عام طور پر ہندن ءِ کہ نی پاسہ یعنی کہ His coat is bigger than me. His coat is bigger than me. تو دا عام بول چال ٹی صحیح ءِ، یعنی کہ انفارمل انگلش پاس یا ہرا ٹائما اسپیکنگ نا ہیت اٹ نا پاس تو دا نو ایرر ءِ، یعنی کہ ہچو مسئلہ افک تہ۔ لیکن ہرا ٹائما گرامر نا حساب بریک اور ہرا ٹائما فارمل انگلش نا ضرورت تمک، گڑا دا گڑا یعنی کہ مزہ کپک۔ انتئے کہ دادے پارہ فالٹی کمپیریزن۔ انتئے فالٹی کمپیریزن پارہ تہ کہ اونا کوٹ ئنا کنتو موازنہ مننگ ٹی ءِ، اسہ گڑاسے نا اسہ بندغ ئسے تو موازنہ مننگ ٹی ءِ، ہندا خاطران دا غلط ءِ۔ یعنی کہ اونا کوٹ کنے آن ہم بھلن مرو، اونا کوٹ ئنا سائز کنا کوٹ ئنا سائز آن بھلن ءِ۔ صحیح ءِ؟ تو ہندا فرق ءِ تہ۔ تو داسہ نن کن ایگزامپل آتا پاسو آ کہ ایگزامپل انتے اولیکو، The fan of this room is faster than that of that room. The fan of this room is faster than that of that room. یعنی کہ دا کمرہ نا پنکھہ اے کمرہ نا پنکھہ غان تیز ءِ۔ ہندا خاطران پاریٹ کہ اسہ گڑاسے ٹی پین گڑاس مریک۔ صحیح ءِ؟ اونا موازنہ ولدا اسہ پین گڑاسے ٹی پین گڑاس مریک، اوڑتون موازنہ مریک۔ داسہ کمرہ نا کمرہ نا تو موازنہ مننگ ٹی افک۔ کمرہ نا پنکھہ نا موازنہ ایلو کمرہ نا پنکھہ تو مننگ ٹی ءِ۔ صحیح ءِ؟ تو داسہ اسہ پین اہم رول اس پاو نمے، او دادے کہ کنا ہنوکا شاید ویڈیو تیٹی ای پارینٹ کہ اسہ ناؤن، ہرا مین ناؤن ءِ، یعنی کہ سینٹینس نا یا پیراگراف نا، او اسہ گڑاس استعمال مس، او پدا گڑا استعمال مفک، اونا جاگہ غا پروناؤن لگک۔ ٹھیک ہے؟ ہندا استا تورے۔ لیکن داڑے داسہ ہرا پروناؤن لگو، داڑے ڈیمانسٹریٹو پروناؤن لگو، یعنی کہ this, that, these, those۔ ٹھیک ہے؟ ہندا استا تورے داسہ خنسہ تہ۔ The fan of this room، داڑے خنسہ، دادے پروناؤن، صحیح ہے، demonstrative pronoun. The fan of this room is faster than that of that room. ٹھیک ہے، داڑے this, that، صحیح، ولدا جوڑ اٹ this, that، ولدا، یعنی کہ داڑے these، دانا جاگہ ولدا دا لگانے those۔ ٹھیک ہے، انتئے کہ دا that خنسہ، دا دیٹ خیر داڑتون میچنگ ءِ، this, that، لیکن دا that pronoun ءِ، ہندن پارے کہ ریپیٹیشن مفک، دا پنکھہ نا جاگہ لگانے، صحیح۔ داڑے فین ءِ، داڑے اونا جاگہ دیٹ لگانے، داڑے اسٹوڈنٹس آکو، داڑے لگانے دوز، صحیح ءِ، داڑے پرائسز آکو، داڑے لگانے دوز، ٹھیک ہے، ہندا فرق ءِ تا۔ یعنی کہ ہرا سینٹینس نا مین ناؤن ءِ، او اسہ وس بریک جملہ ٹی، او پدا اونا جاگہ پروناؤن اس لگک۔ سمجھ ٹی بس؟ اگہ نی پاس کہ the fan of this room is faster than that room۔ تو دا دن مرو، فالٹی کمپیریزن مرو۔ نی پاروس دا کمرہ نا پنکھہ ایلو کمرہ غان تیز ءِ، حالانکہ کمرہ غان تیز اف، کمرہ نا پنکھہ غان تیز ءِ۔ ٹھیک ہے؟ تو دادے انت پارہ؟ Faulty comparison. ٹھیک ہے؟ دا بول چال ٹی تو مننگ کیک کہ صحیح ءِ، نو ایرر ءِ، لیکن ہرا ٹائما گرامر نا حساب بریک، ہرا ٹائما کہ یعنی کہ لکھت نا اسہ ضرورت اس تمک، فارمل انگلش نا، گڑا اوٹی دا گڑا غلط ءِ۔ صحیح؟ اچھا، داسکان ننا ارٹمیکو ایگزامپل نا پاسو آ، the students in this class are sharper than those in that class. The students in this class are sharper than those in that class. تو داڑے اسہ اس پین پاوہ نمے، ضروری اف کہ اسہ پریپوزیشن لگے، یعنی کہ آف، صحیح؟ بس آف، یعنی کہ آف، آف، آف صرف مف، صحیح ءِ؟ دانا جاگہ غا پین پریپوزیشنز بھی استعمال مننگ کیک، صحیح ءِ؟ ہندن کہ دادے خنسہ ان، ٹھیک ہے؟ اسہ ولدا اوفتا، the students in this class are sharper than those in that class. ٹھیک ہے؟ ایڑے اسک انت، the fan of this room is faster than that of that room. داڑے صحیح، دوز جمع لگانے ہرا ٹائما، یعنی کہ ناؤن سنگولر مس، اوڑکہ یعنی کہ پروناؤن پاس، اوڑکہ صحیح، ہرا ٹائما یعنی کہ ناؤن سنگولر مس تو داڑے یعنی کہ سنگولر پروناؤن لگو، یعنی کہ سنگولر پروناؤن پاس یا سنگولر ایڈجیکٹو پاس تا، مطلب کہ this, that, ہندن لگو۔ لیکن ہرا ٹائما ناؤن پلورل مس، ہندن کہ داڑے خنسہ، the students, داڑے گڑا داڑکہ یعنی کہ پروناؤن پارتا یا ایڈجیکٹو پارتا، ڈیمانسٹریٹو ایڈجیکٹو یا ڈیمانسٹریٹو پروناؤن، دا پلورل لگو۔ پلورل انتے؟ These, those. ٹھیک ہے؟ دس، these, دس خڑکنگا اسہ گڑا کے، دیٹ مرنگا اسہ گڑا کے، دیز خڑکنگا بھاز گڑا کے، دوز مرنگا بھاز گڑا کے۔ ٹھیک ہے؟ داسکان مسٹمیکو ایگزامپل نا پاسو آ، the prices during this year are higher than those during last year. صحیح ءِ؟ تو داسہ داڑے خنس، ایڑے پریپوزیشن زیہا لگاس آف، اوکا پد ئنا جملہ ٹی لگاس ان، داسہ داٹی لگانے ڈیورنگ۔ ٹھیک ہے؟ اسہ پدا پاو نے، the prices during this year are higher than those during last year. یعنی کہ ہنوکا سال نا مقابلہ ٹی اینخو نا سال نا، دا سال نا یعنی قیمت آک زیادہ ءُ یا بڑز ءُ۔ ٹھیک ہے؟ اصل ٹی استاد ارے پارٹ تہ نے کہ اینو نا سبخ ٹی یعنی کہ مسہ پارٹ ارے، صحیح؟ تو اسہ پارٹ تہ ہندا مس۔ داسہ کان نا دا سبخ نا ارٹمیکو حصہ نا پاسو آ۔ دا سبخ نا ارٹمیکو حصہ دادے کہ ہرا ٹائما اسہ بندغ ئسے نا، اسہ گڑاسے نا موازنہ تین تو مریک، صحیح؟ یعنی کہ ہرادے سیلف کمپیریزن پارہ، صحیح؟ مثال کے طور پر، ہندن سمجھ کہ اسہ بندغ ئسے نا، اسہ گڑاسے نا موازنہ تین تون مننگک، ٹھیک ہے؟ امر تین تون مننگ کیک کہ اونا یعنی کہ پاسٹ نا پریزنٹ تو موازنہ یا مقابلہ مننگ کیک، ٹھیک ہے؟ تو داسہ ایگزامپل ءِ ہُر دانا، I am feeling better today. صحیح ءِ؟ یا today I am feeling better۔ تو دانا مطلب دا مس کہ yesterday you were not feeling good یا yesterday you were not feeling better۔ Morning cake کہ simply yesterday you were feeling good but today you are feeling better۔ داسہ دانا موازنہ انت مننگ ٹی؟ نا درو نا اینو تو موازنہ مننگ ٹی ءِ، صحیح ءِ؟ تینا، ٹھیک ءِ؟ جند ئنا نے موازنہ، تین تو نے موازنہ مننگ ٹی ءِ، انت ئنا نے؟ نا پاسٹ ئنا یعنی کہ پریزنٹ تو موازنہ مننگ ٹی ءِ کہ درو نا طبیعت صحیح الو، اینو نی بہتر محسوس کننگ ٹی اس۔ ٹھیک ءِ؟ تو ہندن پین ورڈ بھی مچٹ استعمال کننگ کیسہ نی، I am feeling better today, I am feeling better now, I am feeling better this time۔ یا کہ ایہن گڑاس ئنا نن پانہ کہ this is better، یعنی کہ مالو کریسہ تہ تو جوان اسک، لیکن داسہ تو بہتر ءِ، اوڑان بہتر ءِ، صحیح؟ تو دادے پارہ سیلف کمپیریزن، ٹھیک ہے؟ تو داسہ کان نن دا سبخ ئنا مسٹمیکو یعنی کہ پارٹ ئنا نیم پاسو آ، مسٹمیکو حصہ نا پاسو آ، مسٹمیکو حصہ دادے مسٹمیکو حصہ نا یعنی کہ مین پرپز، دا سبخ نا مسٹمیکو حصہ نا مین پرپز دادے کہ ہرا ٹائما اسہ گڑاسے نا لیول آہستہ آہستہ مسلسل بڑھینگک یا مسلسل کم مریک، اسہ بندغ اسے نا یعنی کنڈیشن یا حالت، صحیح ءِ، یا اوٹی اسہ کوالٹیز مسلسل بڑھینگسہ کیک یا مسلسل کم مرسہ کیک، یا او بندغ نا صحت ٹی یا گڑاٹی یا جسمانی طور پر سائز ٹی مسلسل کمی یا زیادتی مریک، تو ہندن گڑاسے نا بھی ہندن کمی یا زیادتی مریک، صحیح۔ گڑا داد ولدا اوکا بھی یعنی کہ مختلف ءِ، مچہ ڈفرینٹ ءِ، صحیح۔ تو اسہ ایگزامپل ءِ تو، ایگزامپل ءِ ہُرن گڑا نم بہتر سمجھورے۔ The weather is getting colder and colder. The weather is getting colder and colder. صحیح؟ یا کہ پاننگ کیسہ، you are getting fatter and fatter. You are getting fatter and fatter. صحیح ءِ؟ یعنی کہ نی دے پہ دے آن ہولن مرسٹ کاسہ۔ ایڑے مریک، the weather is getting colder and colder، مطلب یعنی کہ موسم دے پہ دے آن سرد تر مننگ ٹی ءِ، یعنی کہ یخ مننگ ٹی ءِ، زیادہ یخ مننگ ٹی ءِ۔ ظاہر ءِ دسمبر جنوری نا ٹائم ءِ او یخ مرسٹ کرو۔ صحیح؟ تو دادے پارہ گریجول یعنی کہ ڈیکریمنٹ یا انکریمنٹ اسہ گڑاسے نا، صحیح ءِ؟ اسہ گڑاسے نا مسلسل ودنگ، اسہ نا مسلسل کم مننگ، اسہ گڑاسے نا اسہ کوالٹیز، اسہ بندغ اسے ٹی اسہ کوالٹی سے نا، صحیح ءِ؟ کم مننگ یا ودنگ ءِ پارہ۔ اچھا، داسہ نن یعنی کہ کان دا سبخ نا یعنی کہ آخری حصہ نا پاسو آ، آخری حصہ دادے کہ اسہ بندغ اسے ٹی، اسہ شخص اسے ٹی، صحیح ءِ، یا اسہ گڑاسے ٹی ارا کوالٹی نا تین پہ تین تو موازنہ مریک، ارا صفت نا یعنی کہ ایڈجیکٹو نا تین پہ تین تو، صحیح، کمپیریزن مریک، موازنہ مریک، گڑا انت مرو دانا ترتیب؟ تو دادے کہ دادے خاصو ترتیب افک، انتئے کہ اسہ ناؤن نا ایلو ناؤن تو موازنہ مریک۔ داسہ اسہ ایڈجیکٹو نا ایلو ایڈجیکٹو تو، اسہ ایڈجیکٹو نا ایلو ایڈجیکٹو تو نی موازنہ امر کروس؟ ہندا خاطران دادے اونو طریقہ افک، دانا بہترین طریقہ ہندادے کہ اسہ بندغ اسے ٹی ارا کوالٹی نا موازنہ مریک، تو گڑا ہرا یعنی کہ کوالٹی ءِ ودفوئی ءِ، بڑائفوئی ءِ، تو اوٹی نی اسہ ایڈورب اس خلیسہ اور ہمو ایڈجیکٹو نا مالو آن اسہ ایڈورب اس خلیسہ تاکہ اونا لیول بڑھینگے ایلو یعنی کہ ایڈجیکٹو نا مقابلہ ٹی، ایلو کوالٹی نا مقابلہ ٹی۔ صحیح ءِ؟ دا ایڈجیکٹو نا مون ٹی نی اسہ ایڈورب اس خلیسہ تاکہ دانا لیول بڑھینگے انا مقابلہ ٹی۔ انتئے کہ ہرا ٹائما اسہ بندغ یا اسہ گڑاسے نا ارا کوالٹی نا تین پہ تین تو موازنہ مریک، گڑا دافتے ای آر لگپک۔ صحیح ءِ؟ دا ہر ہمیشہ پازیٹیو یعنی کہ ڈگری تون مریرہ۔ صحیح ءِ؟ اسہ ایگزامپل آتے نی ہُر۔ She is more wise. صحیح ءِ؟ ایہن اگہ مروس خدا نخواستہ، she is wiser than, than what? She is wiser than who? داڑے ناؤن اس مروئی اس نا۔ صحیح ءِ؟ داڑے ناؤن if, داڑے ایڈجیکٹو اس، انتئے کہ دا ہڑتوما کوالٹیک دا نا ءُ، ٹھیک ءِ؟ دا ہڑتوما بیوٹیفل ءِ، وائز ءِ، دا ہڑتوما کوالٹیک دا نا ءُ، اسہ بندغ نا ءُ۔ داڑے بندغ نا موازنہ مننگ if, داڑے اونا ارا کوالٹی نا موازنہ مننگ ٹی ءِ، صحیح ءِ؟ تو ہندا خاطران دافتے وائزر تو کننگ کپیسہ، البتہ داڑے ایڈورب اس خلیسہ تو دادے انہانس کننگ کہ زیادہ۔ دانا مطلب انتے؟ خوبصورتی آن زیادہ، یعنی کہ خوبصورت آن زیادہ اود یعنی کہ عقل مند ءِ، سمجھدار ءِ، ٹھیک ءِ؟ یعنی کہ ایلو لفظ آتیٹ، پین لفظ آتیٹ پاسہ تو یعنی کہ اود اوخس خوبصورت اف کہ اوخس عقل مند ءِ، ٹھیک ءِ؟ داسہ ہُرن دانا آخریکو انتے ایگزامپل ءِ، he is more fat than tall. دانا بھی ہندا قصہ ءِ کہ he is more fat than tall. او مننگ مفک کہ he is fatter than tall. تو دین داڑے تو ناؤن اس یا پروناؤن اس لگوئی اس نا، او تو افک، داڑے ایڈجیکٹو اسے۔ صحیح ءِ؟ گڑا ہندا خاطران دافتے ای آر لگپک۔ The level ءِ بڑائفنگ کہ مور لگیک، اسہ ایڈورب اس لگیک تاکہ دا ایڈجیکٹو نا انتے لیول ءِ بڑائفے۔ صحیح ءِ؟ ہندا خاطران مریک، He is more fat than tall، یعنی کہ زیادہ بڑز مننگ آن او ہولن ءِ، صحیح ءِ، یعنی کہ امرے ہولن زیادہ ءِ او بڑز کم ءِ، صحیح ءِ، اوخہ بڑز افک اوخس ہولن ءِ، ٹھیک ءِ۔ تو امید کیوہ اینو نا سبق نما سمجھ ٹی بروک مرو۔ زندگانی بس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔